خير اهو شگر ڪرندي نه مون کي خبر پئجي ويندي بت ساڻ ٿيندو ۽ ٿڪندو پڻ. ان لاء ڇا ڪندا آهيو توهان وٺندا آهيو؟ بروقت چاڪليٽ وغيره کائي ڇڏبا آهن پر اهو دير سان اهو ليمي وارو شربت وغيره، ليمي وارو شربت وغيره، ها؟ ليمي جو شربت وغيره اهو به صحيح آهي؟ جي. ليمي وارو شربت وغيره به صحيح آهي؟ سڀ صحيح آهي. سڀني کان صحيح ته آهي کير. کير ۾ کنڊ وجهي نه ائين کير پي ڇڏيندو نه اهو سسٽين ڪرڻو ٿو پوي. اڇا. مطلب رات جو سمهڻ وقت ماڻهو جاچي به بابا شگر منهنجي گهٽ ڪري پوندي ڪنهن ٽائيم تي کير پي ڇڏڻو. کير جيترو هن جو روڪي ٿو نه. کير وڌڻ به گهڻو ڪونه ٿو ڏئي روڪي به ٿو. صحيح صحيح قدرتي آهي شيء. پر کير اصلي هجي. اصلي هجي ها. نه توهان کي هتي ته اصلي ملي ويندو. ها اسان کي ملي ويندو. اوهان کي ملي ويندو. عزيز ويٺو روئي. ڪير؟ مون چيو عزيز اچي ڦاٿو آهي ڪتاب ۾. ڇو؟ ڀائي هاڻي ڪتاب ڪيو عزيز جي حوالي. ها. عزيز جي حوالي ڪيو ڪتاب ڏني. ها. ته هاڻي عزيز جو نالو عزيز فيصلو اهو ته عزيز جو نالو ڇپجي ائين نه؟ ها اهو پاڻ چيو نه. ها پاڻ چيو پوء وري عزيز اسان. عزيز چيو هن چيو. ها ابو اسان ڪتاب ايڊٽ ڪيو. اڇا. ها. عزيز اهو عزيز وري چيو ته ان کي ڪجهه پولائيٽ ڪر امير سنگهه جا نالا وغيره ڪجهه. اهو نالا ڌڻي نٿو مون کي ته ڪٽڻو ڪونهي نه. هن چيو ته تون نالو تون نه ڏي نه ڏي پر آئون نالي کي پوء ائين ٿڌو نه ڪندس جي مون لکيو آهي لکڻ. ها. هن چيو جي مون صحيح لکيو آهي معنيٰ انهيء ڪري تون هيٺ مٿي نه ڪجانء. جي تون نٿو پنهنجو نالو ڏيڻ چاهين ته نه ڏي. نه ته اها جيتري ٿيري ڪرڻي اها ڪري ڇڏي. هو ته ڪري ڇڏي ها بس. سو نه هاڻ ٻيو ته سڄو تيار هو نالي هن چيو معنيٰ. خود گهر جي هو ٻيا جيڪي سئوٽ ماسات آهن نه. ها. انهن شايد عزيز ڏجندو هو. ها اهو هو وري انهيء ڪري ڦاٿو آهي نه. هو وري برادري آهي ها چئي ٿو هي ته دبئي ويٺو هوندو الائي ڪٿي ويٺو هوندو مون کي ته رهڻو آهي ڳوٺ گام ۾. چئي ٿو هاڻي آئون ڪنهن سان فٽ آهيان وڙهيا پاڻ ۾ چئي ٿو وڙهيا واڍا اڙيا هاٿي. گذاري سڀ ٺهندا آهن. ڀلا هينئر توهان اسلام ڪوٽ ۾ شايد توهان کي دعوت هئي شايد ويا الائي ڪونه ويا. ها. اسلام ڪوٽ ۾ ٽيليفون ۾ خطاب هو ڪل ٽيون ڏينهن. ڪتاب جو مهورت هئي نه. ها انهي ۾ آئون ته ويندو آهيان جلسو هجي ڪتاب هجي فون تي ڏانهن نه. ها نه ٻڌايائون ته چيو وڃون ٿا جوڻي صاحب لاء وٺڻ لاء. ٽنڊي آدم ۾ هينئر هڪڙو پروگرام آهي ان ۾ توهان جي آهي صدارت. ها اها ٽي تاريخ چئي اٿم. اڇي تاريخ ڪارڊ بارڊ اچي ويا آهن. ها اهو ٽائيم الائي ڪهڙو لکيو اٿم. صبح جو ڏهين وڳي. اهو فرسٽ ڪلاس. منهنجي پوسٽنگ اتي آهي اتي مختيار ڪرايائون. اتي ٽنڊي آدم ۾ آئون مختيار ڪرايائون ته مون چيو پوء امين کي چيوسين ته ڀائي رستم وٽ آياسين مون چيو عبدالقادر صاحب سان ٻه ٽي دفعا اتي وياسين ڪالوني ۾ ننڍا هئاسين تڏهن هڪ اڌ ملاقات هئي ان کان پوء فون تي منهنجو ٻه ٽي دفعا ڳالهه ٻولهه ٿي آهي فون تي ڳالهه ها ماتلي ۾ هئاسين بلڪل. اهي فونون ئي گم ٿي ويون وري نيون نيون. گم نه ڪي ڪري پيون. نه اصل ۾ اهو فون هئي ٽيڪنگ نه پئي ٿئي ان ۾ اهو جيڪو اهي اڄڪلهه جي جديد آيون ان سنا تنهن ڪري مون اها مون کي اصل منهنجي ماڳي پر مون پنهنجي هيء ڏئي ڇڏي نصير کي جيڪا هئي. توهان جو اولاد ڪهڙو سائين؟ آمريڪن. اها هي ڪهڙي آهي مش بليڪ بيري. اها واپس ورتي مان ته نمبر هيٺ مٿي ٿي ويا. اڇا نصير. ۽ پٽ نصير به نياڻيون. اڇا نصير ڪيترو آهي؟ نوڪريون ٻوڪريون ڪري ٿو. ڇا ۾؟ اين جي او ۾. اڇا اڇا يو اين ڊي. اڇا هتي ڄامشورو ۾؟ حيدرآباد. حيدرآباد ۾ اڇا توهان جا الاهي سارا مضمون ۽ ٻيا وڏي دلچسپي سان پڙهندا آهيون ايڊيٽوريل الاهي سارو جيڪو آهي نه مواد ملندو آهي نه الاهي سارو مواد ڪڏهن ڪڏهن ٿر تي ان جي ڀٽن تي يا اهي شيون جيڪي لکندا آهيو ته ان ۾ اهڙا اهڙا لفظ جيڪي آهن سي اسان ته ڪڏهن ٻڌا ئي ڪونهي پڙهيا ئي ڪونهي ته ان ۾ وري الاهي ساري جيڪا آهي نه جيئن لطيف سرڪار جي جيڪا شاعري وغيره آهي ته. هينئر انگريزي ۾ ناول شروع ڪيو اٿم ٿر تي. اڇا. سو وري. 7000 کن لفظ لکي ويا سائين چيئرمين هوندو پر اها انگريزي به ڪنهن کي سمجهه ۾ ڪونه ايندي، هتي ته ڪونه ايندي ڪنهن کي، اهو سمجهندا گهڻي. سائين جا لينگويج اٿارٽي هوندو پوء ته اسان وري الاهي هوندو سائين ڪراچي ويندو کڻي ويندو مهرباني ڪندو گاڏي ويٺا هونداسين. صحيح. پوء ايڏا ايڏا مهانگا مهانگا ڪتاب الائي ڪنهن جا ڪنهن جا سائين وٺندو اسان ته حيران ٿي وينداسين ۽ ايندا هئا. پوء منهنجو هاڻ مون وٽ انگريزيء جو به ايڏو ئي ذخيرو آهي. اسان مٿان مون کي هٿ اچي ويو نيٽ هي ليپ ٽاپ. صحيح. پوء منهنجو نه وڃي. ٻارن تائين الائي ان ڏينهن سولو هي توهان جيڪڏهن ليٽيا پيا آهيو ته به ڪم ڪيو هيئن اڄ آئون ٿورو ائين سوڙ ٿورو ليٽيو پئي ڪم ڪيم تيسين چڪر آيو سمجهي ويس منهنجو. اٿيو سوير سو. مون کي به ڏاڍو شوق هو ٽي وي تي نه ادا امين کي الائي دفعا چيو اٿم پر ادا امين اسان کي اڃا تائين ٽي وي تي ڪونه آڻي سگهيو آهي ڊرامن ۾ يا ٻين ۾ نه ڊرامن ۾ هاڻي پرائيويٽ سيڪٽر ٿي ويو آهي نه اسان کي رڳو اسڪرپٽ وڪڻڻو ٿو پئي. اڇا. منهنجا ته ٻه اسڪرپٽ هئا سي ٻئي انڊيا هليا ويا. اڇا ڪهڙا؟ سائين هڪڙو ڇوٽي سي دنيا وارو ريڊو ڪرڻو هو. ٻيو ريڊ به ڪاروان تمام سئو قسطن ۾ ڪاروان تمام گهڻو اهو راجستان جي پرسپيڪٽو ۾ ڊائريڪٽر به اتان جا اهو ته سوني وارن کنيو آهي. اڇا. هتي مون کي هنن ڪجهه مڙئي ايڊوانس وغيره ڏئي ڇڏيون. باقي چين ته انهن سان ٽرمز ڪنڊيشنز طئي ڪري. اڳي ته ائين هو نه پي ٽي وي ته ۾ رائيٽر جون ڪجهه هدايت ڪري هوندو ڊائريڪٽر صاحب کي هاڻ ان ۾ مطلب رائيٽر به اتي جو لکندو هو رڳو ان کي اڳيان رکي. ان جي سينو. مون کي شوق آهي آئون ڪيئن ان ۾ ان ٿيان ڏاڍو مون کي شوق آهي نه. اڄڪلهه توهان کي مزيدار ڳالهه ٻڌايان ته هاڻي اسان جهڙا رائيٽر نه انهن کي به لفٽ ڪونهي ٽي ويء تي جيڪڏهن ۽ اهو ٿرڊ ريٽ ڪم جي لاء ته لفٽ جتي ڪٿي پر اهو ڪم مون کان وري ڪونه ٿو پڄي ڪم هجي سيريس ٿورو ڪم جي ڳالهه هجي. اها هئي صرف پي ٽي وي. ها هاڻي هنن جي وري ڊمانڊ ٻئي نموني جي آهي. هي الائي عجيب غريب اهو ٿيندو جيئن سيٺ جي حوالي ڪيو نه اهو مرچن ۾ سرن جو اهو سرون به ملائي ڇڏي. حقيقت ۾ هٽيل شيء به هوندي آهي. ۽ ٻيو وري. اڃا تائين ڇا آهي ته اهي سڀ سيٺيا جيڪي آهن ڪو ميڊيا جا ماڻهو ته آهن ڪونه جيڪي مالڪ آهن جيڪي پروفيشنل ميڊيا جا ماڻهو آهن ڪونه پروفيشنل نه آهن هڪ ڪاروبار جي چڪر انهن جو گهڻو هوندو آهي ۽ عجيب غريب فيڊ بيڪ هوندي بابا ماڻهو کي اسٽوريء ۾ ڦاسائڻو نه ان ۾ ڇوڪريون هجن پوء ائين ٽپ ڏين هاڻ ڇوڪرين کي ٽپ ڪٿان ڏياريون سو پر انڊين سيريس آهن انڊين جا ڪجهه چينل سيريس آهن سهارا آهي سوني آهي اهي سيريس آهن. آرٽ آرٽ ڊرامن ۾ هاڻي هن ۾ ڪو مار ڌاڙ ڪونهي گوليون فائرنگ هي هو چتي ڪجهه ڪونهي آهي گهر جو ميٽر معني آرٽ آهي پر انهن ايڏو مڃايو آهي جو سڄي دنيا ۾ ماڻهو فلمي فلمن کي ڇڏي ڪري ان کي ٿا ڏسن ڪيڏي وڏي ڳالهه ان ۾ خاص ڪري سهارا به تمام ڪمال جو ڪم هتي دبئي ۾ آئون ڏسندو هوس ته ارباب ٻاهر ويندو هو تڏهن به اتي چوندو يار جلدي هلو قسط نڪري ويندي هلي فلاڻي ڊرامي قسط نڪري ويندي نه ڪو فلمون نه ڪو ٻيو سڀ آئوٽ. وڏي ناليج ملي ٿي نه توهان جو ان ۾ اهڙو مواد آهي. گهر جو هڪڙو ننڍڙو ڪو ميٽر هوندو آهي گهر جو ئي هوندو آهي. ها سيٽ هوندو آهي نه سيٽ هڪڙو هوندو آهي انهي تي پر هي ڪاروان ته وڏي بجيٽ جو آهي ان ۾ ته هو جنهن ٺاهي هي فلم ڊائريڪٽر اهو هو ته. ڪاروان پنهنجا سائين وارن جا ديوارين اهي جا هوندا نه او آرمي جون جنرل جون ميٽنگون پوسٽ پون ٿينديون. اڇا. ميٽنگ ڪينسل ڊائون سان. ميٽنگ ختم ٿي. ديوار ته مونکي ياد آهي روڊ سنسان ٿي ويندا ان ٽائيم تي. اهو تڏهن به درپور ٿي وئي هئي سڄي. بلڪل بلڪل ملڪ ۾. سڄو. اهو اردوء ۾ هليو ته تيرهين قسط مون لاهور ۾ ڏٺي ته لاهور سڄو ڪلوز هو ڪجهه ڪونه هو روڊ تي. اسان روڊ تي پئي گهمياسين. رڪارڊ ڪرڻ لاء ڇڏي ڏنو چيس تيري قسط تي امپيڪٽ ڪهڙو آهي شهر جو جنهن مهمان هن چيو ته هل ته ڏس ڏيکاريان ٿو ماڻهو گهڻا هوٽلن تي ويٺا ٽي ويء تي رشون ٻيا گهرن ۾ جن وٽ ٽي وي گهرن ۾ ٻاهر ڪجهه ڪونه هو سواء ايئرپورٽ ڏانهن ايندڙ ويندڙ رستو جيڪو هيو. باقي الله الله خير. توهان لکي اسڪرپٽ ڏئي ڇڏيندا آهيو؟ اسان جي گاڏي پئي ڊوڙي. توهان لکي اسڪرپٽ ڏئي ڇڏيندا آهيو؟ نه پي ٽي وي اسان کي انوالو ڪندي گڏ هئي. توهان پاڻ گڏ هوندا؟ ها پي ٽي وي جو اهو سسٽم هو نه. رائيٽر گڏ هوندو ان کي پنهنجو.